دروت و سلام منی مڑاداریں برات و بانکیں گہاراں، من شمارا وش اتک کناں مئے یوٹیوب چینل سید لبزانکی کاروان ءِ تہا۔ مروچیگیں مئے ویڈیو ءِ مول و مراد پوسٹر، بلوچی سوت ءِ پوسٹر ءِ بنینگ ءَ من شمارا سرپد کناں۔ و ایشی ءَ چہ ساری ءَ ہم دو سئے ویڈیو من انچیں اپلوڈ کتگ کہ شمارا پوسٹر ءِ بنینگ ءِ بابت ءَ سرپدی داتگ و بازیں مردماں انگت ءَ سرپد نہ بوتگاں و آ منا جست کنگ ءَ آں کہ اے چیز چے پیم بیت ءُ آ چیز چے پیم بیت۔ اے ویڈیو ءِ تہا من شمارا سرجم ءَ سرپد کناں۔ امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیت۔ و ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، الم ءَ سبسکرائب بکنیت و گھنٹی ءِ نشان ءَ بے حال مہ بئے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ بیایت ما وتی ویڈیو ءِ نیمگ ءَ رویں۔ سجین ءَ چہ ساری ءَ شمارا گشندہ ءِ عکس زیرگی، آئی ءِ بیک گراؤنڈ دیر کنگی، بزاں کہ پشت ءِ نیمگ سجے دیر کنگی۔ بیایت ما یک پوسٹرے بنینیں و شمارا سرپد کناں۔ ما پیسرا وتی گشندہ ءِ کہ منی کرا ہستے، ہمائی ءِ ادا گوگل کروم ءِ تہا رواں، آئی ءِ پشت ءِ یعنی کہ بیک گراؤنڈ ءَ دیر کناں آئی ءِ عکس ءِ۔ ادا ما لکھاں remove.bg، اے چیزا لکھاں و گو ءِ سرا کلک کناں۔ گو ءِ سرا کلک کنگا چہ رند مئے کرا یک اے ڈولیں پیجے پچ بیتے، ادا لکھتا اپلوڈ امیج۔ وہدے کہ شما اپلوڈ امیج ءِ سرا کلک کنتاں، شمارا بارت شمئے گیلری ءِ تہا۔ انچو کہ شما گندگا ادا گیلری ءَ منی ہمینچو عکس ظاہریں، یستاں، اے درستے ادا ظاہراں۔ نی مارا اے عکس کہ یستے ادا ہمشی ءِ، اے شاہجان داؤدی ءِ عکس ءِ، ہمشی ءِ بیک گراؤنڈ دیر کنگی ءِ۔ ما شاہجان داؤدی ءِ عکس ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند ادا برزا لکھتا ڈن۔ ڈن ءِ سرا کلک کنتاں، اے عکس ادا کئیت و شمارا ہچ کنگ ءِ ضرورت نہ کپیت، اے عکس ءِ بیک گراؤنڈ وت دیر کئیت۔ انچو کہ گندگا ایشی ءِ بیک گراؤنڈ دیر اتکا۔ نی ما ایشی ءَ ادا چہ کنیں ڈاؤنلوڈ۔ ڈاؤنلوڈ کنگا چہ رند ادا چہ ڈاؤنلوڈ ءِ سرا کلک بکنے۔ کلک کنگا چہ رند اے شمئے گیلری ءِ تہا ڈاؤنلوڈ بیت۔ نی شمارا دیمترا چے کنگی؟ بیایت ما شمارا سرپد کناں۔ اے مئے کرا بیت ڈاؤنلوڈ۔ نی دیمترا شمارا روگی وتی اردو ڈیزائنر ءِ توکا۔ اگاں شمئے کرا اردو ڈیزائنر یستے تو شریں گپے، اگاں نیستے شما برویت پلے اسٹور ءِ تہا۔ پلے اسٹور ءِ تہا روگا چہ رند ادا برزا شما سرچ بکنیتاں اردو ڈیزائنر۔ اردو ڈیزائنر وہدے کہ شما سرچ کت، شمئے کرا اے ڈولیں یک اپلیکیشنے ظاہر بیت۔ اے اپلیکیشن ءَ ڈاؤنلوڈ بکنیتاں، مئے کرا ساری ءَ چہ ڈاؤنلوڈ اے۔ ایشی ڈاؤنلوڈ کنگا چہ رند باید اشانا اسٹار ہم ما بدئے، اسٹار 5 اسٹار ہم بدئیت اشانا۔ و ایشی ءَ چہ رند شما ایشی ءَ وہدے کہ پچ کنیتاں، اردو ڈیزائنر ءَ پچ کنیتاں، پچ کنگا چہ رند اردو ڈیزائنر شمارا گوشیت کہ شمارا چونیں کورے جوڑ کنگی اے۔ بزاں کہ اے وہدے کہ پچ بیت من شمارا سرپد کناں۔ ادا لکھتا نیو، ادا لکھتا آن لائن تھمبنیل، ادا مائی تھمبنیل، ادا بازیں چیزے لکھتا۔ ادا شمارا نوکینے اگاں بنینگی گڑا نیو ڈیزائن ءِ سرا کلک بکنیتاں۔ وہدے کہ نیو ڈیزائن ءِ سرا شما کلک کت، شمارا سائز ءِ جست کنگے، کجام سائز ءَ شما وتی عکس ءَ جوڑ کنگ لوٹتاں۔ نی مارا ڈیزائن ءِ جست ءَ کہ سائز ءِ جست ءَ، ما سائز ءَ سلیکٹ کنیں۔ ادا لکھتا کہ 2.3، 2.3 ءِ سرا ما وہدے کلک کناں، کلک کنگا چہ رند مئے کرا ہمے 2.3 ءِ سائز ادا بالکل ظاہر کئیت۔ انچو کہ شمارا ما پیش دارنا، اے پورے 2.3 ءِ سائز اے۔ بزاں کہ مارا ہمشی ءِ سرا نی وتی کور جوڑ کنگی اے۔ ما ہمشی ءِ سرا کار کنیں۔ نی درستا چہ پیش مارا ادا یک کورے جوڑ کنگی اے، بزاں کہ فریمے جوڑ کنگی اے۔ فریمے جوڑ کنگ ءِ واسطہ اگاں شما لوٹگئے کہ شمئے کرا ہچ نیستے، شمئے کرا انچیں عکس نیستے کہ شما فریم جوڑ بکنیتاں، ہچ بھی مسئلہ نہیں۔ ادا ایڈ ءِ سرا کلک بکنے، ایڈ نیو۔ ادا برویت وتی گیلری ءِ توکا، گیلری پکچر، گیلری پکچر ءِ توکا روگا چہ رند شمارا ہرچ کہ عکس زیرگی اے، ادا گندگئے کہ من تنویر نظر ءِ عکس ءِ سرا کلک کناں۔ تنویر نظر ءِ عکس ادا یاتک، ادا لکھتا جالا کلر۔ کلر ءِ سرا وہدے کہ شما کلک کنیتاں، اے تنویر نظر ءِ عکس گار بیت، ادا یک کلرے کئیت۔ اے کلر ءَ شما بزیرت وتی فریم ءَ جوڑ بکنیتاں۔ انچو کہ ما برزترا دیانی، اے کلر ءَ شما رنگا ہم دیر کت کنیتاں، دگہ رنگے ہم دات کنیتاں۔ ما انچو کہ اے رنگا دیر کناں، ادا چہ من دگہ رنگے دیاں، ادا اے بلو رنگا دیاں ما۔ ادا چہ رنگ ہم بدل بیت۔ نی شمارا دیمترا چے کنگی، وہدے کہ مئے کرا برزا فریم ءِ یک جاگہ پر بیت، نی سئیں جاگہ دگہ پر کنگی۔ ادا لکھتا ڈپلیکیٹ۔ ڈپلیکیٹ ءِ سرا شما کلک کنیتاں۔ کلک کنگا چہ رند اشیا جالترا دئیتاں۔ جالترا دئیگا چہ رند پدا اشی سرا کلک کنیت، ڈوپلیکیٹ سرا۔ نی شمارا ای کشانا دئیگی اے۔ وہدے کہ شما اشیا مستر کنیتاں، شمارا گندگ کئیت کہ کشانا چے پیما وش رنگی فریم جوڑ بئیگ اے۔ اے کشا ہم من داتوں۔ نی اے کشا ہم دئیگی اے مارا، پدا ڈوپلیکیٹ سرا کلک کو، نی پدا اے کشا اشیا ایر کناں۔ وہدے کہ مئے فریم جوڑ بیت، نی اشیا چہ رند مارا کارگی یک بیک گراؤنڈے، یعنی کہ وشیں رنگ بیک گراؤنڈے۔ اگاں شما لوٹتاں کہ بیک گراؤنڈ شمئے کرا نیستی، شما ہمے اردو ڈیزائنر تہا چہ بیک گراؤنڈ زرت کنتاں۔ ادا شما کلک کنتاں ڈی سلیکٹ سرا۔ ڈی سلیکٹ سرا کلک کنگا چہ رند ایڈ نیو، ایڈ نیو سرا کلک کنگا چہ رند ادا لکھتا on line picture. On line picture سرا شما کلک کنتاں، شمارا ادا چہ بازیں پکچرے دست کپیتے۔ اے بیک گراؤنڈ پکچر ہرچ وڑے کہ شمارا زیرگی ادا چہ شمارا دست کپیتے۔ اے وداؤٹ کاپی رائٹ آں، اشانا چہ کاپی رائٹ شمارا لگت بھی نہ کنت، چیا کہ اپلیکیشن چہ شما ڈاؤن لوڈ کنگے۔ ما ادا چہ یک پکچرے سلیکٹ کنیں، ہما پکچر ءَ زیرے و ہمائی ءِ سرا کار کنے۔ اے درستیں پکچر، یعنی کہ اے درستیں عکس جو ہستاں، اے ایچ ڈی آں، ایچ ڈی ءِ عکس آں۔ ما ادا چہ یک عکسے زیرے و ہمائی ءِ سرا زیرے کار کنے ہو شمارا کور ءِ بنینگا سرجمیں طریقے ءَ سوج دیاں۔ یک عکسے ما ادا چہ زیرے ہو وشیں رنگے کہ مئے پوسٹر وشیں دروشمی ءَ ظاہر بیت نا۔ انچو کہ اے عکسا ما زیراں، اے پلاں لاتے رستگیں، ہمے عکسا ما زیراں۔ اے عکس وہدے کہ زرت نی، اشیا ما ادا ایر کناں و اشیا مستر کناں۔ اشیا ما مستر کناں ادا چہ، تاکہ مئے پورے اسکرین ءِ سرا ظاہر بیت۔ شما گندگے کہ اے عکس پورے اسکرین ءِ سرا اتک، بلے مئے فریم گار بیت۔ فریم ءِ کارگ ءِ واسطہ ما ادا اے سئیں نشانانی سرا کلک کناں۔ ایشی سرا کلک کنگا چہ رند ادا اول اول ءَ یک نشانے ہستے، سئے ڈبک بنتگاں، ہمشی سرا کلک کنتا شمئے فریم واپا شمارا ظاہر کئیت۔ فریم کہ وہدے ظاہر اتک، نی ما کمو کنیں ایشیا بلر۔ بلر کنگے واسطہ ادا لکھتا ایڈجسٹ، ایڈجسٹ، ایڈجسٹ سرا کلک کنیں و جالترا رویں۔ ادا گندگے کہ شما لکھتا بلر۔ بلر سرا ما کمو اشیا گیش کنیں و مئے عکس بلر بیتے۔ مئے عکس ادا چہ بلر بیت۔ نی ما کارے وتی گشندہ عکسا۔ گشندہ عکسا کارگے واسطہ پدا ڈی سلیکٹ، ڈی سلیکٹ ءَ چہ رند ایڈ نیو، ایڈ نیو ءَ چہ رند ایڈ پکچر، ایڈ پکچر ءَ چہ رند نی ما رویں وتی ڈاؤن لوڈ ءِ تہا، چیا کہ ما شاہجان داؤدی عکس ءِ بیک گراؤنڈ وہدے کہ ڈاؤن لوڈ، بیک گراؤنڈ دیر کتے، ما آئی ڈاؤن لوڈ کتے، گڑا ڈاؤن لوڈ ءِ فائل ءِ توکا مئے کرا ایر بیتے۔ ما انچو کہ ادا شتوں، ادا چہ نی شاہجان داؤدی عکس ءَ زیراں۔ عکس ءِ زیرگا چہ رند ما اشیا کمو مستر کناں۔ و شما گندگے کہ شاہجان داؤدی عکس ادا یتک۔ نی اشیا چہ رند ادا گندگے کہ شاہجان داؤدی عکس اے فریم ءِ سربر ءَ۔ ما لوٹیں کہ فریم ءِ جالا بروتے۔ گڑا پدا اے سئے نقطہانی سرا کلک کناں۔ پدا ادا اے سیمی نمبر ءَ کلک کناں۔ او پدا ادا یک نمبر ءِ سرا کلک کناں۔ او پدا ادا سیمی نمبر ءِ سرا کلک کناں۔ شما گندگا کہ فریم ءِ پشتا شت۔ مئے کرا اے عکس فریم ءِ پشتا شت۔ نی ما عکسا زیراں کمو اے کشتر کناں تاکہ وشیں دروشمی ءَ ظاہر بیت۔ نی اشیا چہ رند شمارا نام ءَ نبشتہ کنگی، گڑا ادا ڈی سلیکٹ ءِ سرا، ڈی سلیکٹ ءَ چہ رند ایڈ نیو، ایڈ نیو ءَ چہ رند ایڈ ٹیکسٹ، ایڈ ٹیکسٹ ءَ چہ رند ادا چہ شما نام ءَ بلکت شاہجان داؤدی، شاہجان داؤدی۔ من شمارا سرپد کنگے واسطہ اے پوسٹر ءَ جوڑ کنگے آں۔ و امید کناں کہ شما چیزے دربریت اے پوسٹر ءَ چہ۔ اے تامورا سرجم ءَ چاریت، گڑا شما چیزے دربریت۔ اگاں شمارا چیزے سمجھ ءَ نیایگے، شما کمنٹس ءَ ہم جست کت کنیت۔ ادا فاؤنٹ شمارا بازیں ملیت، فونٹس ہرچے کہ شمارا دوست بیت، ہما فونٹس ءَ کلک بکنیت، ہما فونٹس ءِ سرا۔ ما انچو کہ اے فونٹس ءَ کلک کناں، شاہجان داؤدی لکھتا۔ اے فونٹس کلک کنگا چہ رند اشیا کمو مستر کناں، اشیا ادا ایر کناں۔ و اشی ءِ رنگا ما بدل کناں۔ ادا لکھتا گرینٹ لکھتا، گرینڈنٹ لکھتا، انچیں چیزے لکھتا۔ ببخش ات، منی انگلش کمو نزور ایں۔ ادا چہ ما رنگ یکے سلیکٹ کناں۔ رنگ ما انچو کہ زرتوں، ایشیا کمو آؤٹ لائن لگیناں۔ آؤٹ لائن لگینگ ءِ واستہ اسٹروک ءِ سرا کلک کو، ادا چہ ما زردے رنگے، شنزے رنگے اتک، سبزے رنگا ما دیر کناں، ادا سیاہیں رنگے جناں۔ شما گندگا کہ سیاہیں رنگ ہم لگت، نی کمو ما اشیا ادا چہ ایڈ کناں و اشیا سور کناں۔ شما گندگا کہ شاہجان داؤدی ءِ نام مئے کرا نبشتہ بیت۔ نی ما اے ناما زیریں انگریزی ءِ تہا ہم نبشتہ کنیں و جالترا ایر کنیں۔ ایشی ءِ واستہ شما پدا شاہجان داؤدی ءِ نام ءِ سرا کلک بکنیت، ادا ڈپلیکیٹ ءِ سرا کلک بکنیت۔ کلک کنگا چہ رند شما گندگا کہ دو بیتا نام، نی ادا ایڈٹ لکھتا، ایڈٹ ءِ سرا کلک بکنے، ادا نی انگریزی ءِ تہا ناما بلکھت۔ انچو کہ ما ادا لکھاں شاہجان داؤدی۔ شاہجان داؤدی لکھگا چہ رند add to paper, add to paper ءَ چہ رند نی ما اشی ءِ فونٹ ءَ چینج کنیں، ادا چہ فونٹس ءِ سرا کلک کناں۔ و ادا چہ اے فونٹس ءَ زیراں۔ اے فونٹس ءَ زیرگا چہ رند اشی ءِ جند ءَ کسان کناں۔ اے نبشتانک ءِ جند ءَ کسان کناں۔ کسان کنگا چہ رند اشی ءَ ادا ایر کناں۔ ادا ایر کنگا چہ رند نی جالترا شما کمو اے کرا رویتاں، ادا گندگا کہ لکھتا ورڈ اسپیس، ورڈ اسپیس یعنی کہ نبشتانک ءَ کمو دور دور کنگ ءِ واستا گوشگئیں۔ ادا چہ اشی ءِ سرا کلک کنے۔ کلک کنگا چہ رند پدا پلس، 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 ہمینچو شما ایشا دور کت کنیتا، شما ادا چہ بکنیتی۔ انچو کہ شما گندگئے کہ لفظ دور بیتاں، ہرچ نبشتانکے وتا دومی نبشتانک چہ دور بیت۔ نی اشیا ڈیسلیکٹ کناں ما، ڈیسلیکٹ کنگا چہ رند ایڈ نیو، ایڈ نیو ءَ چہ رند پدا گیلری ءِ تہا رواں، پکچرے زیراں۔ پدا ادا وتی لوگو ءَ لگیناں۔ لوگو منی است میسنجر ءِ تہا ایری۔ میسنجر ءِ تہا رواں و ادا سید لبزانکی کاروان ءِ لوگو ءَ زیراں، ادا لگیناں۔ ادا لگینگا چہ رند نی مارا اے جو کور اے، یعنی کہ من شمارا سرپد کنگ ءِ واستہ اے کور ءَ جوڑ کنگ ءَ آں۔ نی ما اشی ءَ یک نامے دیاں۔ ما ادا ایڈ نیو ءِ سرا لکھاں و ادا ایڈ ٹیکسٹ ءِ سرا کلک کناں۔ ادا اشی ءِ نام ءَ لکھاں من مہر و دوستی۔ مہر و دوستی ما اشی ءَ نامے دیاں۔ اے نام دئیگا چہ رند ما اے نام ءِ فونٹس ءَ چینج کناں۔ ادا چہ ما کلک کناں فونٹس ءِ سرا۔ فونٹس ءِ سرا کلک کنگا چہ رند ما اشی ءَ دگہ یک فونٹسے دیاں۔ ادا مہر و دوستی لکھتا سیمی نمبر ءِ سرا، اے وشینے، اشی ءَ زیراں کمو مزن کناں۔ ما ادا یک رندے پدا لکھاں مہر و دوستی۔ مہر و دوستی لکھگا چہ رند ما اشی ءِ فونٹس ءَ چینج کناں۔ نی اشی ءَ کمو مستر کناں نام ءَ۔ ادا ما ایری کناں۔ ادا ایر کنگا چہ رند نی اشی ءِ رنگا ما چینج کناں ادا چہ۔ ادا چہ ما رنگ ءَ بدل کنگ ءَ آں۔ انچو کہ شما شاہجان داؤدی ءِ جند ءِ نام ءِ رنگ بدل کت، ہمے حساب ءَ ایشی ءِ رنگ ءَ ہم شما بدل کت کنیت۔ ادا چہ ما اسپیت کتو۔ نی مئے کرا نام ہم نبشتہ بیت و ہرچ سوت ہمائی ءِ نام ہم ادا لکھگ بیت۔ نی ندر ہرچی ءِ نام ءَ ہمائی ءِ نام ءَ ادا نبشتہ کنیں۔ انچو کہ ما ادا لکھاں ندر پہ صابر رحیم ءِ نام ءَ۔ ندر پہ صابر رحیم ءِ نام ءَ۔ و ایشی ءِ فونٹ ءَ زیریں ما، اے سربر والا فونٹ ءَ ایر کنیں۔ ایشی ءَ ایر کنگا چہ رند ما ایشی ءَ زیریں ادا برزا سربرا ایر کنیں۔ و ایشی ءِ فونٹ ہمشی زرتگیں، ایشی ءِ رنگ ءَ شکلی آؤٹ لائن ءَ ما زیریں اسپیت جنیں۔ اے ہم بیت مئے کرا۔ نی ایشی ءَ چہ رند ما زیریں شاعر ءِ نام ءَ لکھیں۔ ادا ما ایڈ ٹیکسٹ ءِ سرا کلک کناں۔ ادا چہ ما لکھاں شاعر ءِ نام ءَ۔ شاعر و طرز۔ شاعر و طرز۔ باسط فرہاد۔ شاعر و طرز باسط فرہاد ءِ نام داتوں ما۔ نی ادا ما کائیں، ایشی فونٹ ءَ چینج کنیں و ایشی ءَ ادا ایر کنیں۔ شما گندگئے کہ شاعر ءِ نام ہم اتک، ندر ہم اتک، ایشی ءَ چہ رند نی شمارا دگہ اگاں نبشتانکے لکھگی، اسٹوڈیو ءِ نام لکھگی و دگہ چیزے لکھگی، شما اے جاگہ ءَ گندگئے کہ اے جاگہ ما ہالی اشتہ، ادا شما نام ءَ اسٹوڈیو ءِ نام بیت یا تو بانسری، نل، ہر چیزے شمارا ادا نبشتہ کنگی، ادا نبشتہ بکنیت۔ امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتا۔ اگاں ویڈیو دوست بیتا، لائک، شیئر، کمنٹس و چینل ءَ الما سبسکرائب بکنیت و گیشتر ویڈیو ءِ واسطہ گھنٹی ءِ نشان ءَ بے حال مبیت۔ اللہ ءِ میار۔